تے صبح صبح the time ہے، ٹائم تھیندا پئے 5:30 دا، تے ماشاءاللہ جھڑ بݨیا کھڑے تے جھڑ گجدا کھڑے، آواز آندی پئی ہوسی تہاکوں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے، تہاکوں ماحول ݙکھیندی ہاں ٻاہر۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ جڑے رہوائے۔ صبح صبح the time ہے، ماشاءاللہ نماز اساں ادا کر گھدی ہے تے ساݙی ویڈیو اڄ ٻہوں مزیدار تھیوݨ والی ہے۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ جیویں ہر ویڈیو تہاݙے واسطے اساں دعا منگدے ہیں ڈھیر ساری۔ جیڑھے جیڑھے میرے بھیݨ بھرا میری ویڈیو ݙیہدے ٻیٹھن، اللہ پاک انہاں کوں پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین۔ ساݙی تاں اپݨے سڄݨیں واسطے ایہا دعا ہے۔ تے عرض کرینے ہیں، جیڑھے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرینے ہیں مزیدار ویڈیو۔ کتے میکوں ݙیکھ کے بھونکدے کھڑن، میرے ݙیر دے کتے ہن پئے۔ اے جھڑ ݙیہدے پئے وے ایݙو۔ اے ایں پاسے جھڑ اے گجدا ودے۔ نماز پڑھ گھدی، دعا منگی کر، اپݨے حق وچ منگی کر، ویوریں واسطے منگی کر دعا ڈھیر ساری۔ ٻہوں ڈھیر ساری دعا منگی، ڈھیر ساری منگی ہے۔ اللہ دعا منظور قبول کرے ہر مسلمان۔ آمین، آمین۔ اے ݙیہدے پئے وے اے سیڑھی، تہاکوں ݙسینی اے سیڑھی کیوں رکھی سے۔ دیہات دا ماحول ہے، سویرے سویرے اونویں شور ہوندے چیڑیاں شیڑیاں دا، تے اونویں وی ساری ݙینہوار شور ہوندے چیڑیاں دا، چاں چاں لائی پیاں رہندیاں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ رات اساں اتنا گرمی تے موئے ہیں، حد کولوں زیادہ ویورز۔ او کیوں اساں نال ہمسایاں کولوں گھدی پئے سے تار بجلی دی، تے ساݙے کوئی بورڈ وچ خرابی تھئی ہے، فٹنگ دے وچ اندروں خرابی جو تھئی ہے تاں او اساں پکھا لیندے ہاسے، بجلی لڳی ویندی۔ تے ولا اساں اوکوں ڈائریکٹ کیتے بجلی کوں، وت پکھا چلائے، وت ہی نہیں چلیا ساݙے کول۔ تے ساری رات مچھر اتنا ہئی، بارش ہئی پئی، مچھر ٻہوں زیادہ، گاؤں ہے تاں پتہ ہے آپ کوں، روٹین ہے، مچھر ٻہوں زیادہ ہوندے۔ تے ساری رات اساں ایویں آکھو اکھیں تے گزاری ہے۔ تے مچھریں ساکوں سمݨ نہیں ݙتا، تے ٻال ہی ٻہوں بے چین تھئے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ تے میں گھر والے کوں آکھیے کہ کوئی سݙ، بجلی والے کوں سݙ چا، میرا بھائی بݨیا ہوئے، اوکوں سݙ چا تے ایکوں ݙکھا چا تے ایکوں ٹھیک کروا کھڑا۔ کہیں ویلے بارش تھی ویندی یا موسم تاں اونویں اکثر خراب ہوندا تے ایکوں ٹھیک کرواؤں چا۔ تے ݙیکھو، اڄ سݙویسوں کہ بجلی والے کوں، ٹھیک کروینے ہیں۔ ہاں، آئی ڳیا۔ پکڑ۔ اے تار اساں رات ایویں ڈائریکٹ کر کے لئی ہے، لیکن وت وی پکھا نہیں چلیا ساݙا۔ ول ہݨ ایݙو ڳنڈھیسی، ول بجلی والے کوں سݙیسی، ول ݙیکھو او ٹھیک کریسی، باقی ساکوں پتہ نہیں لڳدا۔ گھر دا کم وغیرہ میں کر گھدے، ماشاءاللہ کم کر گھدے میں۔ تے کل میں تہاکوں کھانا نہیں ݙکھا سڳی۔ کیوں نہیں ݙکھا سڳی؟ اوندی وجہ اے ہے کہ کل جیڑھا نا اساں گھر روٹی کائنی پکائی، بارش دی وجہ کولوں جیڑھے ساݙے کولوں ٻالاں تھوڑا ٻوڑا پیا ہئی تھیا، او سارا تھی ڳیا سنا۔ تے ول میں اٹا مل کے، میری جیڑھی ݙیراݨی، دیورانی میری، اوں آکھے اٹا مل کے میݙے ݙیوا پٹ، تے میں ذرا تک روٹی اتھاں اپݨے تنور تے لا کے ݙیوا پٹینی آں۔ تے انہیں ولا ساکوں تنور توں لا کے ݙیوا پٹی ہے تے اساں کھادی ہے روٹی۔ تے کل ساری ایویں گزر ڳئی، اڄاں تک ٻالݨ ساݙا اڄاں وی سنا پیا تھیا۔ ٻالݨ کیا ہے، ایہ ککھ کلنجر، ککھ کلنجر دے توی تے اساں پکا گھندے ہیں روٹی یا تنور تے۔ تنور تھیا پیا سنا، رات کافی ساری بارش آئی ہے، تنور ہی نہیں پیا ٻلدا۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ رات پوری رات ہوا کائے نہیں، لیکن ہݨ گھلی کھڑی ہے۔ ٹائم تھیندا پیا 10:30 دا، تے ہݨ گھلی کھڑی ہے۔ تے اڄ دھپ دا نام و نشان کائے نہیں، اڄ سارا جھڑ ہی جھڑ ہے پیا۔ ٻہوں کافی سارا، یعنی کہ موسم زبردست تھیا کھڑے، اچھا ماحول ہے۔ اے ݙیہدے پئے وے ہوا ٻہوں زیادہ گھلی کھڑی ہے۔ ہݨ ہوا گھلی ہے، پوری رات ہوا کائے نہیں۔ تے اساں گرمی تے موئے ہیں، گرمی وی ٻہوں زیادہ ہئی، لائٹ دا وی مسئلہ ہے ساݙا۔ تے مچھریں ساکوں تنبیے ٹکا ٹکا کے، سویر نال اٹھیاں میرا سر بھاری ڳئی۔ نماز ادا کریندی رہ ڳیاں، جیڑھا نماز ادا کیتی اوں سر کوں چکر آن، ساری رات ستی ڳئی نہیں۔ ٻالیں کوں ہتھ تے پکھا جھلیندی رہ ڳیاں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ بارش شروع تھی ڳئی ہے ساݙے کولوں، ٹائم تھیندا پئے 11 دا، تے بارش لتھی ہے ہݨ ساݙے کولوں، ہے ہلکی ہلکی، اتنا تیز کائنی آلی، ہݨ شروعات کیتی سی۔ ݙیہدے پئے وے، اے ہر پاسوں دھندلی دھندلی، ہر پاسوں، جیویں بارش ٻئے پاسے زیادہ ہے لیکن ساݙے کولوں گھٹ ہے۔